السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا تھی ڳئے، شام the time ہے، واپسی دا سفر ہے تے اینجھے ویلے میں تہاݙے نال سانجھی کریندا ہونداں راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ڄلوں کہ راجدھانی دے وچ کیا خیر خبراں ہن۔ روز دی کہاݨی تہاݙے نال سانجھی کرݨی ہے۔ اڄ دی کہاݨی کیا ہے؟ اے سفر کروں تے نال نال تہاکوں ݙسوں جو راجدھانی دی کہاݨی ہے کیا۔ بارش ہے، سب توں پہلے تاں ملک بھر دے وچ تقریباً 70 توں 75% علاقے وچوں خبراں جیڑھیاں آئن، او بارش دیاں خبراں آئن۔ اے تہاکوں بارش دیاں خبراں تاں اے جناب عالی خبراں ہن بارش دیاں۔ اے تہاکوں شیشہ صاف کر گھنوں تے نال نال تہاکوں خبراں ہی ݙیوں۔ ملک دے اکثر جیڑھے پہاڑی علاقے ہن، خاص طور تے گلیات اچ، سوات اچ، تے نال شمالی علاقے دیر تے نال وادی تیرہ دے وچ وی اڄ برف باری تھئی ہے، انہاں خبراں آئن۔ ایں توں علاوہ ٻیاں اہم خبراں جیڑھیاں ہن، اڄ پارلیمنٹ ہاؤس اسلام آباد دے وچ مختلف کمیٹیاں دے اجلاس ہن، اوندے وچ وی اہم ترین خبراں آئن، او وی میں تہاݙے نال سانجھا کرینا۔ وزیر اعظم صاحب ازبکستان دے دورے دے اتے ہن، او خبراں وی ہن۔ تے نال نال جیڑھا ہے پبلک اکاؤنٹ کمیٹی دے اجلاس دے وچ جیڑھا ہے نا اڄ اہم خبراں سامݨے آئن تے ملٹری ٹرائل کیس we ہا، اوندیاں وی اہم خبراں ہن ملٹری ٹرائل کیس دیاں، او خبراں وی تہاکوں میں ݙسیندا۔ بارش جیڑھی ہے لاہور اچ تھئی ہے، چنیوٹ اچ تھئی ہے، سرگودھا اچ تھئی ہے، ملتان اچ تھئی ہے، گوجرانوالہ، سیالکوٹ، انہاں تمام علاقیاں دے وچ، راولپنڈی، اتھاں وی بارش تھئی ہے۔ تے راولپنڈی اچ بارش دی وجہ توں جیڑھا میچ آ پاکستان تے، سوری، اڄ میچ جیڑھا ہا جنوبی افریقہ تے آسٹریلیا دے درمیان جیڑھا ہک میچ آ، او اڄ بارش دی وجہ توں نہیں تھی سڳیا تے ݙوہاں ٹیماں کوں ہک ہک پوائنٹ ݙے ݙتا ڳئے۔ پبلک اکاؤنٹ کمیٹی دے وچ اڄ ڈسکوز، خاص طور تے جیڑھیاں اے ہن پاور ڈسٹریبیوشن کمپنیز ہن، انہیں دے جیڑھے نقصانات ہن، انہاں دے اتے اڄ بحث تھئی ہے۔ مختلف اراکین اسمبلی دی طرفوں ایں ڳالھ دا زور ݙتا ڳئے جو ٻہوں سارے ڈسکوز جیڑھا ہن اوور بلنگ اچ رجھیاں پئن، اوور بلنگ کریندن، صارفین کوں لکھاں روپے دے بل جیڑھا ہے اضافی بھیج ݙیندن۔ ایں حوالے نال باقاعدہ کجھ شکایات وی سامݨے آئن۔ خاص طور دے اتے اے پتہ وی لڳے جو 877 ارب روپے جیڑھے ہن انہاں ڈسکوز نے ریکور کرݨے ہن، جیڑھے حالی تئیں ریکور نہیں تھی سڳے۔ سیکرٹری سرمایہ کاری کمیشن آکھے جو اساں 162 ارب روپے the recovery دے کاغذات جمع کروا ݙتن۔ ایں توں علاوہ اے وی ݙسیا ڳئے کمیٹی کوں کہ کوئٹہ اچ 27,000 ٹیوب ویل ہن، یعنی کہ بلوچستان دے وچ 27,000 دے قریب ٹیوب ویل ہن، انہاں چوں بل جیڑھا ہے نہیں جمع کرایا ڳیا اڄ تک، اور نہ ہی انہیں دے جیڑھے کنکشن ہن اڄ تک منقطع تھی سڳین۔ اے وی ہک اہم خبر ہے۔ اے وی ݙسایا ڳیا ہے کہ انہاں تمام جیڑھے ٹیوب ویلز ہن، انہیں کوں سبسڈی دے نال سستی بجلی وی مہیا کیتی ڳئی ہے، اوندے باوجود اتھوں ریکوری دا جیڑھا معاملہ ہے، مسئلہ ہے، او حل نہیں تھی سڳیا۔ حالی تک جیڑھا ہے پیسے واجب الادا ہن، ارباں روپے۔ حکومت بلوچستان دے حوالے نال اے وی آکھیا ڳیا ہے جو حکومت بلوچستان جیڑھا ہے کیسکو دی سب توں وݙی نادہندہ حکومت بلوچستان خود ہے۔ تے سیکرٹری سرمایہ کاری بورڈ آکھیے جو حکومت بلوچستان دے جتنا وی ٹیوب ویل چلدے پئن انہیں کوں سولر دے اتے منتقل کیتا ویندا پئے۔ ایں توں پہلے ظاہر ہے او بجلی جیڑھا ہے قومی گرڈ وچوں گھندے ہن تے ہݨ تک جتنی بجلی گھندے رہ ڳئے ہن اوندی ادائیگی جیڑھی ہے او نہیں کرا سڳے، بل جمع نہیں کرا سڳے۔ اے جناب پاور ڈویژن دی آڈٹ رپورٹ دا جائزہ وی گھدا ڳئے۔ تے ایں توں علاوہ پی اے سی دے وچ جیڑھا ہے ٹاپ جیڑھے 300 نادہندہ ہن، انہاں the list جیڑھا ہے او منگی ڳئی ہے۔ پبلک اکاؤنٹ کمیٹی وچ اے آکھیا ڳیا ہے جو تمام جیڑھے ڈسکوز ہن او بنیادی طور دے اتے، او بنیادی طور تے تمام ڈسکوز جیڑھا ہے او جمع کراون لسٹ۔ جیڑھے وݙے نادہندگان ہن، خاص طور تے 300 ملک دے وݙے نادہندگان دے حوالے نال جیڑھا ہے منگی ڳئی ہے لسٹ۔ حکام کوں اے آکھیا ڳیا ہے کہ پبلک اکاؤنٹ کمیٹی دے وچ اے لسٹ جیڑھی ہے اے مہیا کیتی ونڄے۔ انہاں نے اے ہدایت وی ݙتی ہے پبلک اکاؤنٹ کمیٹی دے وچ اڳلے مہینے جیڑھے ذمہ دار افسران ہن انہاں دے خلاف ہݨ تک دے ایکشن دی تفصیلات وی مہیا کیتی ونڄے۔ اے وی آکھیا ڳیا ہے جو تمام ڈسکوز توں جیڑھے ڈیفالٹر ہن انہاں دی گرفتاری تے ݙوجھے ایکشن جتنا وی کیتے ڳئے ہن انہاں دی تفصیلات وی مہیا کیتی ونڄے۔ ایں توں علاوہ اللہ تہاݙا بھلا کرے۔ اے پی اے سی دا معاملہ۔ پی اے سی کوں اے وی ݙسایا ڳئے جو پنج ڈسکوز دے وچ کرپشن دی وجہ توں 1.5 ارب روپے دا نقصان تھئے۔ انہاں تے بحث تھئی ہے۔ انہاں وچ اے وی ݙسایا ڳئے جو پنج کیساں دے وچ چھی انکوائریاں وی رجسٹرڈ تھئن۔ ایف آئی اے حکام اے وی ݙسے جو حیدرآباد سرکل وچ چار انکوائریاں تے ہک کیس ہے، 16 ملین روپے the recovery وی کر گھدی ڳئی ہے۔ انہاں کیساں دے وچ نو ملزماں کوں گرفتار وی کیتا ڳئے۔ تے چیئرمین کمیٹی ہݨ تک دی جیڑھی ریکوری ہے اوندی تفصیلات وی منگی ہے۔ تے اڳلے اجلاس دے وچ آکھیا ڳیا کہ اڳلے اجلاس دے وچ اے تمام دی تمام جیڑھی ریکوری ہے تے کیس ہن، کیس دی جیڑھی پیش رفت رپورٹ ہے او وی جمع کرائی ونڄے۔ اے جناب پبلک اکاؤنٹ کمیٹی دا اجلاس تے اوندا حال حویلہ جیڑھا میں تہاݙے نال سانجھا کیتے۔ ایں توں علاوہ جناب عالی تحریک تحفظ آئین پاکستان جیڑھا اپوزیشن دا گرینڈ الائنس ہے، انہاں نے ہک باقاعدہ ملک بھر دے دورے وی کیتن تے مختلف سیاسی جماعتاں نال ملاقات وی تھئی ہے۔ جمعیت علماء اسلام، فضل الرحمان گروپ، جماعت اسلامی، سندھ دے وچ جی ڈی اے نال ملاقاتاں تھین، سندھ دے قوم پرست جماعتاں نال ملاقاتاں کیتیاں ڳئن۔ ایں توں علاوہ بلوچستان دے وچ ول خیبر پختونخوا دے وچ کجھ مذہبی سیاسی جماعتیں نال وی میل ملاقاتاں تھین۔ تے ہݨ خبر اے آندی پئی ہے کہ اپوزیشن دی جیڑھی، شاہد خاقان عباسی دی جیڑھی جماعت ہے، اوکوں وی ایندا حصہ بݨایا ڳئے۔ مصطفیٰ نواز کھوکھر، باقی جیڑھے اپوزیشن دیاں او جماعتاں جیڑھیاں پارلیمان دے وچ ہن تے پارلیمان توں ٻاہر ہن، لیکن او پارلیمانی سیاست کریندے پئن، الیکشن کمیشن وچ رجسٹرڈ جماعتاں ہن، انہاں نال جیڑھا ہے ڈائیلاگ کیتے ڳئن تے تے انہاں تمام ڈائیلاگ دے نتیجے دے وچ ہک ڳالھ اے سامݨے آئی ہے کہ اپوزیشن دی جیڑھی آل پارٹیز کانفرنس ہے، گرینڈ میٹنگ جیڑھی ہے، او 26 تے 27 فروری کوں اسلام آباد وچ ہوسی۔ انہاں تیاریاں جیڑھیاں ہن شروع کر ݙتیاں ڳئن۔ انہاں میٹنگز دے وچوں کیا نکلدے، کیا نہیں نکلدا، ظاہر ہے کل میٹنگ ہوسی، اوندا حال حویلہ تہاکوں کل ݙیسوں۔ ایں توں علاوہ اللہ تعالیٰ بھلا کرے۔ تمام اپوزیشن جماعتاں کوں انہاں میٹنگ دے وچ دعوت ݙتی ڳئی ہے تے مستقبل دا لائحہ عمل جیڑھا ہے او ترتیب ݙتا ویسی۔ ایں توں علاوہ پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ جیڑھے ہن، انہاں دا وی ہک اعلامیہ جاری تھئے کہ انہاں نے وی مستقبل دا لائحہ عمل بݨا گھدے کہ ملک دے وچ میڈیا کوں درپیش مسائل تے معاملات جیڑھے ہن، انہاں کوں ݙیہدے ہوئے انہاں نے لائحہ عمل ترتیب ݙتے، خاص طور تے پیکا ایکٹ دے حوالے نال وی۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن نال ملاقات وی ہئی۔ پی if you جے دے جیڑھے نومنتخب صدر ہن، افضل بٹ، مظہر عباس تے باقی لیڈران ملین، اتھاں وی اعلامیہ جاری تھئے کہ وکیل تے صحافی جیڑھا ہے، آزادی اظہار رائے، عدلیہ دی آزادی تے انسانی حقوق دی خاطر مل کے جدوجہد کریسن۔ اے اعلامیہ وی ہے جناب عالی۔ ایں توں علاوہ ملٹری ٹرائل کیس we ہے اڄ، اوندے وچ اہم ریمارک سامݨے آئن۔ خاص طور تے وکیل نے جیڑھے ویلے عدالت کوں اے ڳالھ کیتی ہے کہ خان صاحب نال ملاقات تے ویندے ہیں تے ساکوں ہک کاغذ تک جیڑھا ہے اندر نہیں ونڄݨ ݙتا ویندا، ٹرائل جیڑھا تھیندا پیا اتھاں اڈیالہ جیل دے وچ۔ تے جسٹس امین الدین خان اے سوال کیتے، پچھے کہ ول خان صاحب دے خط کتھوں آ ویندن اگر کوئی لیٹر شیٹر وی نہیں آندا تاں؟ اے ہک اہم کوئسچن آ جیڑھا اڄ سامݨے آئے۔ ایں توں علاوہ جناب عالی، ٻی جیڑھی اہم خبر ہئی، او میل ملاقاتاں ہن۔ خان صاحب نال اڄ سلمان اکرم راجہ، شعیب شاہین تے نعیمہ حیدر پنجوتھا سمیت علیمہ خان صاحبہ دی ملاقات وی تھئی ہے۔ تے خان صاحب دے بارے چ اے ڳالھ سامݨے آئی کہ خان صاحب جیڑھا ہے اڄ زیادہ تر جیڑھی گفتگو کیتی ہے، او پاکستان کرکٹ ٹیم دی چیمپئن ٹرافی دے وچ کارکردگی دے حوالے نال کیتی ہے۔ خان صاحب دا خیال ہے کہ پاکستان وچ کرکٹ کوں تباہ کر ݙتا ڳئے تے او بڑے افسردہ ہن۔ کارکردگی جیڑھی ݙکھائی ہے پاکستان ٹیم نے، انہاں نے ایں موقع تے موجودہ حکومت تے خاص طور تے چیئرمین پی سی بی کوں شدید تنقید دا نشانہ بݨائے۔ کرکٹ بورڈ دے عہدیداریں کوں وی انہاں نے جیڑھا ہے سخت تنقید دا نشانہ بݨائے۔ اے ڳالھ کیتی ہے کہ ملک دے وچ تمام دے تمام ادارے جیڑھا ہے او تباہ کر کے رکھ ݙتے ڳئے ہن تے کوئی شے وی صحیح طور تے کم نہیں پئی کریندی۔ اے خان صاحب دی میل ملاقات دے وچ جیڑھی گفتگو سامݨے آئی ہے، میں تہاݙے نال سانجھی کیتی ہے۔ ایں توں علاوہ باقی کل وی بارشاں ہن تے کل اجلاس وی ہے اپوزیشن دا، تے باقی خیر خبراں وی تہاکوں ݙیسوں کل۔ کل تک میکوں ݙیو اجازتاں تے ویندے ویندے ارداس ایہا کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر لازمی کر چھوڑے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تے یوٹیوب تے شیئر کر چھوڑے، فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو فیس بک تے، تے ٹویٹر تے وی اے ولاگ ݙیہدے ٻیٹھے ہو تے ٹویٹر تے وی تساں ایکوں لازمی شیئر کرݨا ہے۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو جے حالی تک تساں میرا چینل سبسکرائب نہیں کیتا۔ کل تک اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔